جي جي تم ري ہر کا او ڈجو تے ہے سنت انت لے جے کو پال تو پال نے بھگوان جی سری جتن نا تے جلی تے جلی تے تم کو اس بندن اس مو دے آئے سب مور مست سب مست اپ جی مان تے ہر کا پرساد I'm going to go to the hospital.